تون ڪير آهين؟ ايترو تون سنهو ڇو ٿي ويو آهين؟ توکي ڪهڙو غم آهي جو تون سنهو ٿي ويو آهين؟ پڙهين ٿو؟ ڪاٿي؟ ها؟ خدا جي لاء اهو ڪر، خدا برڪت ڏيندو. هاڻي مال جو توکي ڪيئن شوق ٿيو، ڪيئن تون مال ڌاريو؟ مال مانجي پيء ڏاڏي کان آهي. ماشاء الله. ڪهڙا ڪهڙا جانور تون رکيا آهن؟ ڳئون رکيا آهن، اٺي رکيا آهن، اٺي رکيا آهن مال اٺي. اٺ، ها. فائدو ته ڳئون ۾ آهي. ڳئون جام آهي، شڪر آهي. جنس ڪهڙي رکي آهي؟ جنس ڪهڙي آهي سليمان؟ جڙستاني آ سائين. وريتي بتي ڌوري سائين ڳئون. اڇا ڌوري معنيٰ وائيٽ جي معنيٰ اڇيون جيڪي اڇيون جيڪي چولستان واري. اڇي. چولستان جو مال اڇو آ سڄو. فقيرن جو ٽي پيڙهي کان مال آ جوڙا. جڏهن تنهنجو مال وڌي ٿو پوء جو وڪڻين ٿو توکي فائدو ڪيترو ٿو ٿئي؟ لک مراد لک مراد تمام گهڻو. گابو هڪڙو وڪڻن ٿا 3-3 لک 4-4 لک جو هڪڙو گابو ڪيلا وڪي ٿو. اڇا. ها سو ڪيلا 4 لک جو 3 لک جو ڪيلا لک گابو جي جي ننڍو ننڍو نر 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 ننڍڙو ڪيلا 6 مهينن جو هوندو نه سو اهو به لک جو ڪيلا ويندو. فقيرن جو مال وري جنس وارو آ سٺو. توکي ڪيئن خبر؟ اسان سنگت سان گڏ رهون ٿا. خليفو آ گهر اچي. اسان گڏ رهون ٿا 24 ڪلاڪ. اسان جي سنگت آ سڄو. اڇا. خوش رکي خدا خوش رکي. بابا هتي تون وڃائجي ويندين. ڪاٿي آ تنهنجو پيء؟ آ نه. ان چيو گلابي اها چيو اٿس اها هتي چولستان ۾ نه آيو ڪوئي هڪڙو داڻو اهو قدرتي ٿيندي آهي قدرتي ڪوئي 100 200 مان هڪڙو تنهنجي ساميان ڳالهايو نه هاڻي سڀاڻي ايندو نه ان سان ويا تون به ويهه پوء مون کي سمجهائي پوء مون کي سمجهائي. عمرڪوٽ وٺي. تون ڀنڀرو آن؟ مڱريو. ته هيڏي ڇو ايترو پري ڪري آيو پنڌ ڪري آيو؟ ٻيو ڪير آيو؟ ڪاٿي آ تنهنجو؟ ٻاهر آ؟ تون قابل آ. هي رکو. هو باقاعده هڪڙي پروفيشنل نموني سان وٺي وڃي هي سٺو وٺي ڏيکاري. هي هتي واريون جيڪي آهن اهي سٺيون آهن. هاڻي ڏس هي شريف ماڻهو آ هو تنهنجو دوست آ. دوست جماعت جي ساٿ ساڳيو واسطو آ. ملي هڪ دفعو هٿ ڏيان واپسي ٿي. فرق ڪائي به ناهي جو توهان وٺي. سائين کي چئجو دعا ڪري منهنجي لاء. تنهنجي لاء يا؟ نه نه منهنجي ڏاڏي جي لاء توهان جي ڏاڏي جي دور جي آ سائين صبغت الله شاهه راشد جي سورهيه بادشاهه جي دور جي. تون ڪنهن جي دور جو آن منهنجي پيء جي دور جو آن منهنجي دور جو. توهان ٺڪرن جي بادشاهه جي دور جو. بابا ڏي پٽ ڏسو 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 نه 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 بابا تون وارث تنهنجو ڏوهٽو آ پوٽو آ. بسم الله. وارث خبر ڪراسي. دعوتي حضري. فائدو آهي توهان کي؟ فائدو آهي اسان 2 سال 3 سال اڳ ۾ کنئي نه ريٽ صحيح ۾ ملي آهي هوٽل تي ڪڻڪ 2000 رپيا ويندا هاڻي 4000 رپيا ٿي وئي. اچي 4000 ۾ نه ٿيو. هاڻي 4 ڪونهي وري گهرائي ٿي وئي پر اسان کي شروع ۾ 4000 ملي. شڪر الحمد لله وڏي ٿي وئي. اسان کسري پاسي ۾ ٿورا ويٺا آهيون قاضي صاحب جي زمين تي. اسان قاضي صاحب اتان لڏڻ ڪونه ڏنو ويٺا هتي هجو پنهنجي زمين ٻئي پاسي وڃي ڪيو پنهنجو ڪاروبار ڪيو قاضي کڻي وڃي اسان کي وڏي اسان کي وڏن کي لڏڻ ڪونه ڏنو. قاضي پنهنجو ڪشن چند پاراواڙي وارا نه انهن جي زمين هي به هئي ۽ هتي به اسان ويٺا آهيون اتي به انهن جي زمين هئي. اڇا. اسان جو بابو جيڪو. آمريڪا نيويارڪ مان ها هڪڙو نيويارڪ مان هڪڙو ڊيلاوير مان جتي جو بائيڊن آهي نه ان رياست جو آهي ۽ هڪڙو ڇوڪرو نيويارڪ ۾ ڊاڪٽر آهي ٻيا به سائين ويزا لاء اپلائي ٿيا آهن دعا ڪجو ويزا ملي وڃي اسان جي ڀاء جو ڇوڪرو پڙهڻ وڃي پيو اتي ويزا هينئر ڪونه ملي ٿي اتي داخلا ٿي وئي اٿس آمريڪا اڇا ڀاء جو ڀاء ويٺو آهي هتي ڀاء جو پٽ وڃي پيو ها ان کي سائين ويزا ڪونه ملي اٿس داخلا ملي وئي اٿس اتي ڪاليج ۾ پٺيان ڀائو ويٺو آهي سائين. ان جي شادي ته هاڻي نه ٿي آهي. نه شادي نه ٿي. وري جو بائيڊن جي پوٽي سان. خيريت؟ بسم الله بسم الله. ڪاٿان جا آهيو؟ الائي نه. هن ڳوٺ ڪهڙو آ؟ پاڪستان سنڌ سائين. الائن ۾ ڇا ڪيو؟ بس ڪم ڪار اهو سمجهو اهو. هن خدا برڪت عطا فرمائي. بسم الله بسم الله آمين. دعا سائين سائين دعا گهرجي سائين. خوش رکي انشاء الله تعالي. مهرباني.